زردیں ہور، نبشتہ کار خولیو لیامازریس، رجانک حفیظ رؤف۔ ہژدمی در۔ کس ءَ منی وڑ ءَ پرواہ نہ داشت۔ کسے ءَ منی باروا جیڑگ ءِ اوں جنجالی نہ زرت۔ منی ہلاس کنگ ءِ باروا اوں کس ءَ نہ جیڑت۔ من ءَ داں ایوکی ءُ بزگی ءَ یلہ دئیگ بوت کہ من چو کچکے ءَ وتی ایوکی ءُ وتی یاتاں چلینان بہ باں۔ من ءَ ادا یک گریں کچکے ءِ وڑا یلہ دئیگ بوت کہ آ ایوکی ءُ شدا چہ لاچار بہ بی، وت وتی ہڈاں بچونڈیت ءُ بوارت۔ اگاں من اوں کچک ءِ گوما انچو کتینیں، اگاں من پہ آئی ءَ وتی گڈی تیر ایر مہ کتینیں ءُ آئی ءِ کشگ ءِ اگاں ہمت مہ کتیں، تہ آئی ءَ اوں گڈی ءَ من ءَ چلینتگ ات۔ یک روچے آ پدانکاں سر کپتگ ات ءُ ادا پجتگ ات ءُ پہ وتی شد ءِ گار کنگ ءَ منی ہڈانی سرا کپتگ ات۔ پرچا کہ مرگ ءَ پد ہوں منی یلہ دئیگ ءِ ہیال آئی ءَ نیاتکگ ات۔ گپڑے روچ ءَ داں منی نہ گندگ ءَ یا لوگ ءِ توکا منی پادبرمشانی نہ اشکنگ ءَ ابید اوں کچک اینائی ءِ یلہ دئیگ ءُ دگہ میتگے نیمگ ءَ نہ شتگ ات۔ آ ہمدا بوتگ ات۔ دیم اوتاک ءَ چہ دمانے اوں نہ کنزت۔ روچ ءَ میتگ ءِ پترگی راہانی سرا پانگ بوتگ ات ءُ شپ ءَ ماہ ءِ نیمگ ءَ سری برزاد کتگ ءُ چانگتگ اتے۔ ءُ پدا کہ ہر چیز ہلاس بوتگ ءَ، وہدے گوں آئی ءَ اوشتگ اوں نہ بوتگ ات ءُ آئی ءِ دپ ءُ چمانی ہاٹیگ ہلاس بوت، تاں مرگ ءِ ودار ءَ ایوک یک کنڈے ءَ کپتگ ات، انچوش کہ انشپی من کپتگاں۔ ہمے وڑ ءَ گاوین ءِ کچکاں اوں کتگ ات۔ میشانی پانگو پیریں کچک گاوین ءِ زند ءِ گڈی 15 سالاں آئی ءِ ہمراہ ات ءُ آ گاوین ءِ بیرانی ءَ پد ایوک بوت۔ پورا آندریان ءِ وڑا، نہ لوگے، نہ واجہے ءُ نہ میشے۔ کچک گپڑے روچ ءَ داں لوگ ءِ تاتگ ءِ دپ ءَ تچک ات۔ آ دمانے اوں اودا چہ نہ ٹگلت ءُ شپ روچ مونجائیں ساہی کشت ءُ کلونزتے۔ من ءُ سبینہ ءَ سرتگیں نانانی پشکپتگیں ٹکر آئی ءِ دیما ایر کتاں یا پشکپتگیں ہڈ کہ آ وہدے مئے کچک کسان ات ءُ وارتی نہ کتاں، بلے آئی ءَ ورگی چیز دست اوں نہ جتاں۔ وہدے ما اے چیز پر آئی ءَ برتاں، تہ آئی ءَ مارا لوگ ءِ نزیک ءَ نہ اشتگ ات۔ مارا اے چیز تلی ءِ توکا کنگ کپتاں ءُ آئی ءِ دیما ایر کتاں۔ وہدے کہ آئی ءَ مارا چہ دور ءَ چارت ءُ بیہاریں وڑے ءَ مئے سرا چانگتے، یک شپے آئی ءِ سرا من بزگ بوت ءُ من گیش سگت نہ کت ءُ آئی ءِ واپینگ ءِ ہیال ءَ من تپنگ زرت ءُ دمک ءَ در اتکاں، بلے سل تہار ات ءُ منی تیر نشانگ ءَ نہ لگت۔ کچک ٹپیگ بوت، کلونزان ءَ در اتک ءُ شت۔ اینچکا داں یا وَ ہون ءِ رچگ ءَ گوں مرت یا گڑا گرکاں وارت ءُ یک شپے آ پہ مدامی ہاموش بوت۔ ہمے وڑا باز زوت منی گوما اوں بوگی انت ءُ اگاں بچارئے من ہوں یک کچکے آں۔ اینچو سالاں چہ من ایوک اے لوگ ءُ اے میتگ ءِ وفادارتریں کچکے ءَ ابید دگہ چیے بوتگاں؟ اے کلیں سالاں ایوک ءُ درستانی نادلگوشی ءِ شکار، وتی یات ءُ ہڈانی چلینگ ءَ لاچار، من شپ ءُ روچ اینائی ءِ پانگ بوتگاں۔ کس میتگ ءِ نزیک ءَ نہ اشتگ۔ اے کلیں سالاں من ادا ایوک چو یک کچکے ءَ روچ ءُ ماہ گوزگ ءَ دیستگ انت۔ ہمے یکیں امیت ءَ کہ بوت کنت، ہما یکیں مردم ءَ من یات بہ باں کہ منی گوما اوں انچو بہ کنت، انچو کہ مرچی سہب ءَ من گوں کچک ءَ کتگ ات۔